حمد و ثنا، ڪبريائي، عظمت، وڏائي ربّ ڪريم کي جوڳي آهي جيڪو ڪل ڪائنات جو اڪيلو خالق و مالڪ آهي. لاتعداد بي حساب درود و سلام آقاء دو جهان محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جن جي نام نامي اسم گرامي تي. معزز سامعين، برادران اسلام، واجب الاحترام دوستو، بزرگو! انسان جي هڪڙي فطرت ۾ ڳالهه رهي آهي ته هو قصوروار جيڪڏهن هوندو، غلطي به ڪئي هوندي ته ڪوشش ڪندو ته ٻئي تي هڻي ڌيان ڇڏائي. مثلاً اسان کان ڪا به غلطي ٿي ٿي ته يار شيطان مون کي دوکي ۾ وڌو، شيطان مون کي برغلايو، آئون ڇا ڪيان؟ معنيٰ ڏوهه پنهنجي جان تان لاهي هنئين شيطان جي ڪنڌ ۾. وري جيڪڏهن ان جو ڪو پٽ يا مٽ مائٽ ڪو شراب نوشي ڏي هري ويو يا چوري چڪائي ته چوندو يار منهنجو پٽ هو ڀلو پر پاڙي وارن ڇورن خراب ڪيو. چوري پيو ڪري ته چوري ڪندو ڪونه هو اسين خانداني ماڻهو آهيون اهو پاڙي جي ڇوري هن کي چوري تي هلايو آهي معنيٰ اهو به ڪيس ٻئي جي ڪنڌ ۾ هڻڻ. تڏهن انسان کي جڏهن سوچ ايندي ته هي غلطي منهنجي آ، منهنجي نفس جو مسئلو آ، تڏهن وڃي ڪجهه نه ڪجهه سڌارو ايندو. پر ضمير انسان جو ته چوندو ته گناهه تو ڪيو آهي. پر جان ڇڏائڻ جي لاء حربا هلائيندو آهي. ابليس به ڪڏهن ڪڏهن چيخون ۽ چيڪاريون ڪري رڙيون ڪري ڀڄندو هوندو ته مون چيو ته هن ڪيس سان رابطو ئي ڪونهي ڪو مون کي ڇو پيو بدنام ڪرين. ڪڏهن نه باقاعدي وڏا ٽاڙهون ڏئي آئون سمجهان ٿو پار ڪڍي روئندو هوندو ته بني آدم مون کي هروڀرو بدنام ڪيو آهي، ڏوهه سندا هڻڻو ٿو. هتي جيڪا مون آيت سڳوري پڙهي آهي سورت يوسف مان ۽ گهڻي ڊيگهه ڪانهي ڪو ۾ توهان کي ٻه يا ٽي مثال اهڙا ڏبا. ته اصل اسان جي نفس جو گهڻي گناهه ڏوهه نفس جو آهي، پوء هڻون اسين ڪنهن ۾ به ڪنهن ۾. ان جي قرآن پاڪ گواهه ڏني آهي ته توهان پنهنجي نفسن تي، پنهنجي جانين تي ڪنٽرول ڪيو ته شيطان کي به طاقت ڪانه ٿيندي ته توهان کي گمراهه ڪري. نفس جا قسم ٽي. هڪڙو نفس اماره، نفس لوامه، نفس مطمئنه. اماره نفس ان کي چئبو آهي جيڪا گناهه ڏي ماڻهو کي ڇڪي. مثلاً سوچ هن کي دل پئي ٿي ته يار آئون بک ٿو مران ۽ جيڪڏهن ٻڪر جيڪڏهن ڪاهيو ماڻهو ڪتا کپائين پڙ تي چوريون ڪيو انهي کي ڇا ٿيو آهي جو مون کي ٿيندو؟ ڀلا هڪڙي رات کڻي سيرايان سر تان سنگو کڻان پوء ڇڪو ٿو هڻان ڪا ڦر ٿو ڪيان ڪجهه ملي پوندو مال بک مري پيو آهيان. نفس اماره برائي ڏي ڌڪيندي آ، وري اندران اندر ضمير آ، قدرت واري نظام رکيو آ، جنهن ۾ نفس لوامه هن کي ملامت ڪندي آ ته نه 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 متان اهو ڪم ڪيو اٿئي، جي ٻڌجي پئين ته موچڙا به کائيندين، ٿاڻي به ويندين، ڪورٽ ڪچهري به ٿيندي، پنهنجن ۾ به خوار ٿيندين ته پراين ۾ به خوار ٿيندين، تنهنجي عزت ختم ٿي ويندي، اها نفس لوامه انسان کي گناهن کان ملامت ڪري روڪيندي آ. نفس سڀ کان بهترين آ، نفس مطمئنه، اها جان، اهو اطمينان جنهن کي نفس ۾ هجي، اها آهي مؤمنين جي نفس، متقين، ايماندار، مؤمن، الله جا نبي، ولي، رسول، اهي شخصيتون جيڪي برگزيده آهن، انهن جي نفس مطمئن آهي ته معنيٰ ته گناهن کان بلڪل پاڪيزه رهڻ، پري وڃڻ. ان نفس جي لاء الله تعاليٰ وٽ خوشنوديون ۽ خوشخبريون آهن. اچون ٿا انهي معاملي تي ته شيطان جو گهڻو قصور آ يا اسان جون پنهنجون غلطيون آهن. پنهنجين غلطين جي ڪري انسان گهڻا گناهه ٿو ڪري، پوء عادت اها ڪڍڻي پوندي ته شيطان به هڻي، هن به هڻي، هن به هڻي. توهان کي سمجهائڻ جي لاء اهو عرض رکان ته شيطان ابليس پاڻ کي بهڪائي ٿو قرآن ۾ لکيل پر هر ٽيم تي نه. ايترو واندو به ڪونهي ڪو 24 ڪلاڪ تو سان گڏ ويٺو هجي. هن کي الاهي ڪم آهن. پوري مخلوق خدا جي آ، سڀني سان رابطي ۾ هوندو. شيطان يا وري اهي پنهنجا چيلا شيطانڙا وساري بڇيندو آ. اهي به ايتري تعداد ۾ ڪونهن جو اوهان سڀني کي گهر ايندا وڃن. هن کي چون، هن کي شڪايت ڪن، هن کي. مثال توهان کي سولو سمجهڻ لاء ڏيان ٿو. رمضان شريف گذري ويو خير جو. رمضان مبارڪ گذري ويو. 30 مهينا يار جي گرفتاري ناقابل ضمانت هئي. 30 ئي ڏينهن اريسٽ هو. شيطان ابليس وڏو وڏو ابليس. 30 ئي ڏينهن گرفتار هو. ناقابل ضمانت گرفتاري معنيٰ 30 ڏينهن تائين ڪا ضمانت ڪانهي. شهدادپور ٽنڊي آدم سانگهڙ جي جيل ۾ ڪونه هو. سنگهرون وڏيون پاتل هيون. جبريل امين ملائڪن سان گڏجي ڪري هن کي هڻي چنبا ٻڌي سنگهر ۾ جبلن سان ٻڌي آيا. سڄو مهينو ٻڌل هو. شيطانڙا به سڀ ٻڌل هئا. هاڻ ته مڃ تنهنجي نفس جو گناهه هو. گرفتاري هوندي به تو روزا ڪونه رکيا، تو نماز ڪانه پڙهي، تو تراويح ڪانه پڙهي، تو قرآن کي ڪونه ڏٺو، ان ۾ شيطان جو قصور يا تنهنجو قصور. هاڻ شايد توهان کي ڳالهه سمجهه ۾ اچي وڃي ته جيڪڏهن کليل آ تڏهن به تون پيو سمجهين ته مون کي هن تنگ ڪيو آ، جيڪڏهن ٻڌل آ پوء ته الزام ڀلا هن تي نه هڻ. رمضان جو ڪنهن ماڻهو کان پڇ نه ڀا روزا ڪونه ٿو رکي، بس هي شيطان. سائين نماز ڪانه رکي شيطان. اڙي شيطان ريس ٿيو پيو آ، ٻڌو پيو آهي، ناقابل ضمانت 30 ڏينهن تائين جي گرفتاري آ. سچ وارن سود جو قدر گرفتار فرشتن ڪيو آ. قرآن ٿو چوي، حديث پاڪ ۾ اچي ٿو، اذا دخل رمضان سلسلت الشياطين، رمضان داخل ٿو ٿئي، شيطان کي سنگهرون هڻي، زنجيرون هڻي، پهاڙن جبلن ۾ ملائڪ ٻڌي ٿا اچن، تيستائين ڪونه ٿا کولين، وڃي جيسين چنڊ ڏسجي. عيد جو. آئون ته اڳي ڪجهه به ڪونه ٿو سمجهندو هوس، مون کي هاڻ سمجهه ۾ عيد جي ڏينهن ماڻهو گهڻيون حرڪتون ڇو ٿا ڪن، خاص ڪري رمضان ۾ پوء ڪڪڙ به وڙهائين ٿا، پوء ڪتا به وڙهائين ٿا، پوء سنڌي ماميلا برائي جي اڏن تي به ڪانٽا وجهي ويٺا هوندا، لينون قطارون، ڇو جو يار عيد جي رات آزاد ٿي ويندو آ، ڀلا کڻي عيد واري ڏينهن چوندو آ شيطان گري شيطان ڪرائي، پورو رمضان اريسٽ هو، تڏهن تنهنجو بهانو ٺهي هوندو. تڏهن قرآن ٿو فرمائي ته توهان جي نفسن جون خاميون غلطيون وڏيون آهن. دليل توهان کي پيش ڪندس. انسان کي ڀلا هلو شيطان ته اسان کي برغلايو شيطان کي ڪنهن برغلايو؟ قرآن ٿو فرمائي ته شيطان کي پنهنجي نفس الله جي احڪام جي اختلاف ڪرايو ۽ نه مڃرايو. معلوم اهو ٿو ٿئي ته جيڪو پنهنجي مرضي سان ٿو هلي، پنهنجي خواهش مطابق ٿو هلي، اهو شيطان جو پڪو ساٿاري آهي. شيطان به انا جي ڳالهه ڪئي هئي، پنهنجي نفس جي ڳالهه هي قرآن ٿو فرمائي. الله فرمائي جڏهن حڪم ڪيو فرشتن کي، سڀ فرشتا سجدي ۾ ڪري ويا. فسجدوا الا ابليس ابا واستڪبر وڪان من الڪافرين الله امر ڪيو آدم کي سجدو ڪيو تعظيمي سجدو عبادت وارو سجدو نه هي تعظيمي سجدو هو سو به اجازت صرف ملائڪن کي هئي ٻئي ڪنهن کي اجازت ناهي. متان انهيء ڳالهه مان ڪو موقعي مان فائدو وٺي ڪري ڪو بدعتي توهان کي منجهائي وجهي ته آدم کي جڏهن فرشتن سجدو ڪيو. پنهنجي درويشن کي، پنهنجي مرشد کي جهڪي ٿو هٿ ڏيان، پيرن تي هٿ ٿو رکان ته مون لاء جائز آ. نه الله فرمايو ته اهو خالصتاً مون فرشتي لاء حڪم ڪيو هو. الله انسان جو ذڪر ئي ڪونه ڪيو تاڪه فرشتن کي معلوم ٿي وڃي ته سڀ کان وڌيڪ عزت مآب جيڪر آهي ته حضرت انسان آ. ڇو؟ الله پاڪ پنهنجو خليفو ان کي مقرر ڪيو آ. احڪامات خداوندي، رسالت جا معاملا، نبوت جا معاملا، فرمانبرداري جا معاملا، اهي ڪير سيکاري؟ الله فرمايو مان انسان کي خليفو ڪري موڪليو آ تاڪه ڪائنات وارن کي سڌو رستو ڏيکاري، صراط مستقيم وارو. اهو سجدو تعظيمي هو نه عزت وارو سجدو هو. ابا واستڪبر وڪان من الڪافرين انڪار ڪيائين ڪافر ڪان ٿي پيو. انڪار ڪيائين ڪافر ٺيڪ سجدو ڇو نه ڪيائين؟ الله پاڪ ان کان سوال ڪيو ما منعک ان تسجد لبشر شيطان لعين توکي ڪنهن منع ڪيو؟ منهنجي تو حڪم عدولي ڪئي، توکي ته مون حڪم ڪيو هو ته آدم کي سجدو ڪر، پوء ڇو نه ڪئي؟ جواب ڏنا، هاڻ هتي نفس جو عمل دخل آهي. انا خير منه خلقتني من نار وخلقته من طين قال انا خير منه چوڻ لڳو آئون ان کان ڀلو آهيان. خلقتني من نار وخلقته من طين الله مون کي تو باهه مان پيدا ڪيو، آدم کي مٽي مان پيدا ڪيو، مٽي جو پنوڙو اڇل واپس ڪيري، باهه کي باهه ته باهه مٿي وڃي، اماري ٿي وڃي، باهه روشن ٿئي، باهه جو رنگ به ڳاڙهو آ، آئون باهه منجهان، هي مٽيء منجهان، ڇا مٽي مون سان مقابلو ڪري؟ انا. انا پرستي معنيٰ نفس پرستي. انا خير منه آئون ان کان ڀلو آهيان. پاڻ چوندا آهيون سنڌي ۾ يار هن کي وڏي ڪا انا ڇڏي انا سمجهه ٿا لفظ ته انا معنيٰ آئون عربي لفظ آهي معنيٰ آئون صرف آئون صرف آئون تون نه ڪو به نه ڪو به نه آئون بس انا انا خير منه آئون ان کان ڀلو آهيان. وري بيوقوف جواب ڇا ڏنو، انا خير منه خلقتني من نار اهو به اقرار پيو ڪري ته تو مون کي پيدا ڪيو. هن بيوقوف کان سوال ڪر ته جنهن پيدا توکي ڪيو آ ان جي حڪم عدولي تو ڪيئن ڪئي؟ پر انا جو معاملو اچي ويو، نفس جو معاملو اچي ويو، چوڻ لڳو انا خير منه خلقتني من نار وخلقته من طين. الله ان کان ڀلو آهيان، تو ان کي مٽي مان پيدا ڪيو. الله فرمايو، خلقت بيدي، مون ته ان کي پنهنجي هٿن سان پيدا ڪيو آهي. هر شيء کي ڪن فيڪون سان پيدا ڪيم. جڏهن جنن جو ٽيم آيو ته ڪن جن ٿي پيا، جڏهن چيم ملائڪن جو ڪن ملائڪ ٿي ويا. زمين و آسمان، هي نبات، هي اشجار، هي پکي پکڻ، هي جانور سڀ ڪن فيڪون چيم، ڪن چيو فيڪون ٿي پيا. پر خلقت بيدي، جڏهن انسان جو موقعو آيو، آدم کي مون پنهنجي هٿن سان ٺاهيو. ڇا ٿا سمجهو جيڪا هٿن سان شيء ٺهي ڪيڏي پياري محبوب هوندي. تڏهن الله فرمايو ته جو چهرو، هن جي رنگت، هن جون اکيون، هن جا چپ، هن جا هٿ، هن جا پير، هن جو جسم، هن جي جان ايڏي مون خوبصورت بنائي، پوري ڪائنات جا جيڪي به ملائڪ هجن، فرشتا هجن، سهڻا هجن، جنات ڇو نه هجي، ڀلي باهه مان هو ٺهيل هجن، هو نور مان ٺهيل آهن، ان کان پوء پکي سهڻا، پکي جانور سهڻا، ڪئين ڪيون شيون الله خلقيون، پر ڀئي انسان کان وڌيڪ مون ڪنهن کي حسين جميل نه بڻايو. انهي موضوع جو موضوع ڊگهو آهي، انهي پاسي ڪونه ٿا وڃون، وري چون ٿا نفس جي معنيٰ آ ڇا چيو شيطان انا خير منه. پوء وري ڪٿي ڪٿي شاعر به منجهي پيا. پوء هاڻ هنن جيڪا پنهنجي زبان ۾ لفظ چيا، ادائگي آئون ڪيان، چئي ٿو عاشق ته عزازيل ٻيا مڙئي سڌڙيا. وڪين جو شعر آ، جو اسان جي ڌرتي سان جو شعر آ، شاهه عبداللطيف ڀٽائي. هاڻ سندن سوچ ڪهڙي هئي خدا ڄاڻي. پر آئون انهي کي عاشق ڪونه چوندس. عاشق ته عاشق جو مطلب آ ته معشوق جيئن هڪل ڪري ته مري پوي. هي ڇا ٿو چئو؟ عاشق جو آڌي رات جو فون ڪري، معشوق فون ڪري آڌي رات جو ته مونکي هي سامان کپي، هي شيء کپي، تون پهچي وڃ مون وٽ. ته عاشق ته معنيٰ خطا ٿي نڪرندو، سواري هجيس نه ته ڪرائجي پوندي. شاهه عبداللطيف صاحب فرمائي ٿو ته عاشق ته عزازيل ٻيا مڙئي سڌڙيا. ان شعر کي تڏهن آئون تسليم ڪيان جڏهن عاشق الله تي هو عزازيل ته پوء حڪم عدول ئي ڇو ڪئين؟ معنيٰ عشق ناڪام ويو نه، کٽل هو نه، معنيٰ اندر ڪينو رکيل هو. دعوائون ته هن ڪيون پئي جي اڄڪلهه جا ڪوڙا عاشق. توکان سواء ٻيو ماني ڪانه ٿي وڻي، سڄو ڏينهن ماني کائي ماني طاقت تي ڪا شيء ڇڄي ڪونه، هڪ ٽيم ڪونه کاڌي، پڻ اضافي ٻه ٽي کايو، توکان سواء مون کي ماني وڻي ڪانه ٿي، توکان سواء مون کي ڪنهن سان ڳالهائڻ ڪونه ٿو اچي، توکان سواء مون کي ڪچهري ڪانه ٿي وڻي، سڄي عيد مون ڪارا ڪپڙا پاتا، اڇا ڪپڙا مون ڪونه پاتا، اهي وري فوٽو موڪليندو ٿي، واٽس ايپ جو نظام لڳو پيو هي پر پوء هو اتي اڳتي اوڇنگار ۽ ڦاڪو هوندو اها خبر ڪانهي ڪوڙ آهن اڄڪلهه جا ماڻهو ان ۾ سچائي آهي ڪانه ڪائي ماڻهن کي صرف بيوقوف بنائي ڪري هي پنهنجو ڪم ڪڍندا آهن بليڪ ميلر آهن ته هن شيطان به چيو لفظ عاشق عزازيل ٻيا مڙئي سڌريا معنيٰ هن ملائڪ سڌريا ملائڪن سجدو ڪيو اصل ته اهي محبت ڪرڻ وارا ها هتي شيطان سجدو نه ڪيو هي پنهنجي عشق ۾ کٽي پيو الله فرمايو ته فاخرج منها فانڪ رجيم نڪر جنت مان تون تڙي ڪٿي مار کائي ويو انا جي ڪري نفس جي ڪري. هاڻ شيطان کي ته ٻيو ڪونه هو جيڪو برغلائي. هاڻ آئون اچان ٿو انهيء موضوع تي. انسان صرف شيطان تي ميار نه ڏئي، پنهنجي نفس جو ڪردار انسان کي مارائيندو آهي. ڇو جو اسان جي پنهنجي نفسن کي اسان پنهنجي خواهشن مطابق هلايو آهي. قرآن ٿو فرمائي، افرأيت من اتخذ الهه هواه محمد ڪريم تو ان شخص کي ڏٺو آ جنهن پنهنجي نفسني خواهشات کي خدا ڪري مڃيو آ. پوڄا ته ماڻهو پنهنجي ڪونه ٿو ڪري سگهي. معنيٰ جيڪا دل جو ارادو ٿئي سو ڪرڻو آ، پوء جائز آ يا ناجائز آ. ان پنهنجي نفس کي خدا ڪري مڃيو آهي، جيئن نفس چويس تيئن ڪري ٿو. حضرت آدم عليه الصلوة والسلام جا پٽ مشهور آهن قابيل ۽ هابيل. قابيل کي هابيل کي قتل ڪرڻ ۾ ڪنهن اڀاريو؟ ڪو اتي شيطان جو ذڪر ئي ڪونهي ڪو. اتي ذڪر آهي نفس جو. نفس جيڪا قابيل جي هئي، جان جيڪا قابيل پنهنجي هابيل کي قتل ڪيو. ڇو؟ احاديث مرقومه مفسرين وضاحت سان هن کي سمجهيو. فرمايو ته حضرت آدم عليه الصلوة والسلام جا ٻه پٽ ٻه نياڻيون. اڃا شروعاتي سلسلو هليو پيو. هڪڙا ٻار جي مٿان ها جاڙا. ڀيڻ ڀاء جاڙا ڄاوا. انهن ٻنهي جي هڪ ٻئي سان شادي ڪانه ٿي. ڀاء ڀيڻ ٿي ويا. وري ڀاء ڀيڻ وري ٻيا جاڙا ڄاوا. ته پوء ائين ٿيندو ته جيڪا پهرين ڀيڻ ڄائي سو وري پوئين کي ملي، جنهن سان گڏ ڄائي آ، اها وري ڀيڻ ٿي وئي. قابيل سان ڄائي هئي اقليمه. قابيل سان ڄائي اقليمه. هابيل سان ڄائي لبوذا. لبوذا ڪجهه اجري هئي، اقليمه خوبصورت هئي. قابيل چيو ته اقليمه جو رشتو منهنجي حوالي ڪيو. بابي آدم چيو، پٽ شريعت جي خلاف ورزي نه ڪر، حد ڪانه ٽوڙبي، تنهنجي ڀيڻ آ، توسان گڏ ڄائي آ. لبوذا تنهنجي حق ۾ هلندي، جيڪا تنهنجي اها ٿي سگهي ٿي زال، هيء نه. هن چيو، انا، انا، منهنجي انا هلندي، آئون ڪندس، ڪير آ جيڪو آهي سو مون کي اقليما جو سڱ کڻندو. حضرت آدم عليه الصلوة والسلام پٽ هاڻ ڀلا تون نٿو ڳالهه مڃين، ٿوري هڪڙو ڪم ڪيون ٿا. ڪهڙو؟ چي هاڻ قرباني تئين ٻئي ڀائر ڪيو. قرباني آسمان تان باهه ايندي، جنهن جي قرباني کائي وئي اهو حق تي آ، جنهن جي قرباني کي باهه نه کاڌو اهو ناحق تي آ. اصول اڳ ۾ ائين هوندو هو ته آسمان تان باهه ايندي هئي، پوء جيڪا قرباني ماڻهو ڪندا اها کائي ويندي هئي. هي ته امت محمديه تي الله جو احسان ٿيو جو قرباني به تون ڪرين کائين به پاڻ، قبول به ٿي وڃي. نه ته ڪيڏو ارمان ٿئي ها جو اضحوي جي ٽيم تي ڍور وڏو هڪڙو ڪاڪو ٻڌي گراڻ ۾ بيهاريون باهه ساڙي وڃي ته پاڻ منهن خراب ڪري گهر اچون. ٻڪر تازو توانو ڀلو سگهو اچي جهنگ ۾ ڇڏيون، اچي باهه ساڙي هلي وڃي. ڏک ته ٿيندو ته آئون کان ها. هي ته پاڻ ڪريمن فرمايو ته امت محمديه تي الله ايڏو احسان ڪري ڇڏيو جو ڍڳو به تنهنجو، ٻڪر به تنهنجو، قرباني به تنهنجي، ڪهين به تون، کائين به تون، ثواب به تنهنجي کاتي ۾، نامه اعمال ۾ اجر تنهنجو به لکجي ويو، حضرت ابراهيم جو به لکجي ويو، سنت تي به عمل ٿي ويو، مال به تنهنجو پاڪ ٿي ويو، تون جنتي ٿي وئين. ان امت محمديه کي ته الله تعاليٰ تڏهن فرمايو ته سڀ کان وڌيڪ جيڪڏهن مون مهر ۽ مهرباني ڪئي آهي ته امت محمديه تي ڪئي. سائين باهه فيصلو ٿيو. حضرت آدم عليه السلام پٽن کي ويهي سمجهايو آهي. هميشه پيء چوندو آهي ته منهنجي پٽن جي درميان ۾ ڪو تنازعو نه ٿي پوي. مائٽ مجنون هوندو آ، ان جي سوچ هوندي آ منهنجو اولاد خوش هجي، پاڻ ۾ هنن جي لاء نفرتون پيدا نه ٿين، هنن جو ڪهڙي به نموني سان صلح ٿي پوي. ماء جو به ارادو اهو هوندو آ ته پيء جو به ارادو اهو هوندو آ. سيدنا آدم ٻنهي پٽن کي ويهاري ڪري فرمائڻ لڳو، منهنجا پٽڙؤ! منهنجي ڳالهه سمجهو، هاڻي قرباني ڪيو، جي منهنجي ڳالهه سمجهه ۾ نه ٿي اچي، الله جيڪو فيصلو ڪيو اوهان جي حق ۾ ڪندس. حضرت آدم ته نبي الله هو. گم ٿيو. هڪڙي وحي هوندي آهي ظاهري ٻي هوندي آهي لڪل، خفي. حضرت آدم کي ممڪن آهي الله جي طرفان امر هجي ۽ اهو دستور به ڏنو وڃي ٿو. قابيل دولتمند هو. سگهو ڀلو متارو دنبو آدمي ٻڪر وڏو پئسي وارو هو. هابيل کان عمر ۾ به وڏو هو. موڀي ڀاء هو. ان کي جدائي يا حرڪت ڪانه پئي. ننڍن ڀائرن سان زيادتي ڪرڻ وارا ياد رکجو متان ائين نه ٿئي جو قابيل جي لسٽ ۾ اوهان جو نالو لکجي وڃي. قابيل وڏو سارو ٻڪر ڪاهي اچي گرائونڊ ۾ بيهاريو. هابيل غريب هو. ڪجهه گندم جا ان جا سنگ گوشا آڀون جيڪي چئون سنڌي ۾. اهي ڪجهه جيڪو آ ته مٺڙي کڻي اچي رکي ميدان ۾، ڇو جو هن وٽ به ڪا شيء ڪانه هئي جو قرباني ڪري ها. ان مان معلوم ٿيو ته الله تعاليٰ کي گهڻي مال جي ضرورت ناهي پر خلوص جي ضرورت آ. لک واري کي رياڪاري ڏيکاء دل ۾ آ، الله لک قبول نٿو ڪري، پر ڪک واري کي خلوص نيت آ، الله ڪک واري کي به نٿو موٽائي. جڏهن چنيل ميدان تي ان جڳهه تي دنبو به بيٺو آ، ان جڳهه تي پاسري ۾ وري اهي سنگ ڪجهه گندم جا ڪڻڪ جا رکيل آهن، آسمان کان باهه ايندي آ، سنگن کي ساڙي ويندي آ، دنبي کي ڇڏي ويندي آ. ماڻهو بيٺا ها. آدم عليه السلام جو ٻيو به اولاد بيٺو هو. آدم فرمايو ته قابيل! هاڻ سمجهين ته هابيل جي حق ۾ الله جو فيصلو آهي، جيڪي آنڀو سڙي ويا، اها جيڪو ڪڻڪ سڙي وئي، اها هئي هابيل جي، جي تنهنجو قبول ٿئي ها عطيو ۽ تنهنجو خير يا تنهنجي قرباني، هيڏو سارو توکي دنبو هو سو قبول ڪونه پيو، معنيٰ الله ۾ اها مرضي آهي مالڪ جي، تنهنڪري فيصلو ٿي ويو. پر مون عرض پئي ڪيو، انا. مارائيندي آ. جڏهن حڪم خداوندي جي نافرماني ڪندو آ، عدولي ڪندو آ، تڏهن راهون بند ٿي وينديون آهن، اکيون ٻوٽجي وينديون آهن، هن کي صرف سوچ هوندي آ ته آئون راضي ٿي ويان. هڪ ڪاري سي چڙ وٺي وئي، چي هاڻ مون تي ماڻهو ڪيا آهن، آئون صفا ڪو ائين ويل آهيان. هاڻ سي جي هڪ هڪ آهي. هاڻ جهيڙو ٿيندو. حضرت آدم عليه السلام فرمايو، اڳ ۾ تنهنجو معاملو اڃا آسان هو، پر رب ڪريم جو فيصلو ٿيل آهي، هاڻ ائين نه ڪجان، هاڻ ائين نه ڪجان. خدا تعاليٰ فيصلو ڪري چڪو آهي. هاڻ نافرماني منهنجي به ڪيئي، ڀائر جي اڳيان ڏٺو ٿي، هاڻ الله جي نافرماني به ٿا ڪرين. پر سائين عرض ۾ ڪيم ته نفس انسان جي انسان کي جهنم جي تري ۾ پهچائيندي آهي. حضرت آدم عليه السلام حج جي سانگي تي مڪي تي راهي ٿيو. حج جي موسم هئي. قابيل کي گل لڳي چي هاڻ واهه جو گل مليو آهي. آئون پنهنجي ڀاء کي قتل ڪيان هابيل کي، پوء من مائي ملي. ڪيترا عورتن جي ڪري اهڙا قتل ٿي ويا، ڪئي ماڻهو مارجي ويا. هي نه هوندو هن جي مڱ آ، هن کي ڏنل آ، هي نه هوندو ته پوء مون کي ڏيندا. هن بيوقوف اها سوچ رکي، هن کي اها سوچ ڪانهي ته ان ڪم ڪرڻ جي ڪري الله وٽ، الله جي پيغمبر حضرت آدم بابا وٽ، پر پوري ڪائنات ۾ آخر تائين آئون خوار رهندس. هن ڇا ڪيو، ڀاء هابيل سان گڏ ويو. ٻاهر نڪري ويو، سفر جي ساٿي ائين گهمندا ڦرندا. عين حضرت هن هابيل کي عين ٽيم تي مارڻ جي ڪوشش ڪئي. ڏٺي ڪير ڪونهي ڪو، ڪير ڏسڻ وارو آهي ڪونه، اڄ هن کي پورو ڪري ڇڏيان، هي مري ويندو، پوء مون کي جيڪو آهي سو اها ملي وڃي مائي. الله اڪبر هن هٿ وڌائڻ جي ڪوشش ڪئي هابيل تي. ننڍو ڀاء منٿ پيو ڪري، عاجزي پيو ڪري، بد اخلاقي ناهي، بد خلق ناهي، ڪردار ۾ بهتري آ، گار گند ناهي، طعنو مهڻو ناهي، زبان تي مگر هابيل سمجهائي پيو، ادا ائين نه ڪر. جي تو ڏي تون مون ڏي هٿ وڌائيندي منهنجي مال جي لاء، پر ما انا باسط بيدي اليڪ، تو ڏي منهنجو هٿ تند نه ايندو. حالانڪه هابيل اوڏي مهل معصوم ته ڪونه هو، جوان هو. شادي ته جوانن جي ٿيندي آ. هي وڏو آ عمر ۾، ادب ۽ اخلاق ڏسو. هابيل چوندو آ، جي تو مون ڏي هٿ وڌايو مون کي قتل ڪرڻ جي لاء، پر آئون تو ڏي هٿ نه وڌائيندس، ڇا جي ڪري جو عزت تنهنجي آ، منهنجو وڏو ڀاء آهين، ابا به غير موجود آ، الله مون کان ضرور سوال ڪندو، جيڪڏهن مون کي تو قتل ڪيو، قيامت جي ڏينهن تي تون ظالمن منجهان ۽ قاتلن منجهان اٿندي، آئون مقتول ٿي ڪري اٿندس. مون کي وري به فائدو آ، پر مون کي ماري بي گناهه ڇو ٿو مارين؟ مون ته ضد به ڪونه ڪيو آ، فيصلو ته الله جو آ، ٻيو بابا جيڪو فيصلو ڪيو ان لاء الله فيصلو ڪيو آ، هي شريعت اهي، نبي جو فيصلو، الله جو فيصلو، ان کان پوء پاڻ ٻنهي فيصلي مطابق قرباني ڪئي آ، ان قرباني منهنجي قبول ٿي وئي آ، سو به آسمان کان باهه الله جي طرفان آئي آ، ڪا مون ذاتي ته قرباني قبول ڪانه ڪئي آ، مون کي تون ڇڏ. ڀاء کي نه قتل ڪري ڇڏيو. هاڻي عرض پيو ڪيان ته نفس انسان جي لاء قرآن نفس جو ذڪر ڪيو آهي، هتي شيطان جو ذڪر ڪونهي ڪيو. پاڻ بيان ڪيو نه شيطان جو، ڪري شيطان رڙيون ڪندو آهي، مون ته گناهه ڪرايو ڪونه، مان رب خدا جي مان ڳوٺ ۾ ڪونه ملندو آهيان، مون کي پيو ذليل ڪري، مان شيطان مون کان غلط ڪرايو. چيخون ڪندو آهي باقاعدي. الله فرمائي ٿو، فطوعت له نفسه قتل اخيه فقتله فاصبح من الخاسرين. الله فرمائي ٿو، هن جي جان، هن جي نفس اڀاريو هن کي پنهنجي ڀاء جي قتل جي لاء، فقتله، اتي به الله تعالي نفسه جو لفظ اهو هفته ويٺو آهي، نفسه جو لفظ استعمال ڪيو، معنيٰ هن کي نفس پنهنجي اڀاريو ته ڀاء کي قتل ڪري، فقتله، پوء ننڍي ڀاء کي قابيل قتل ڪري ڇڏيو. فاصبح من الخاسرين جڏهن قتل ڪري ڇڏيائين پوء نقصان وارن مان پئجي سوچ ۾ پئجي ويو ڇا ڪيو. ماڻهو جذباتي ٿي ويندو آهي نه خبر ته اٿئي پوء پوندي آهي. الله عذاب ڪيو قابيل جي ڪنڌ تي هابيل آ. هاڻي ڪيڏانهن گم ڪري، هن قتل کي ڪهڙي پاسي ڪري؟ مفسرن لکيو، حديث لکيو آ ته ڪئين ڏينهن مدتون ان لاش کي ڪلهي تي کڻي ڪري ويرانن ۾ بيابانن ۾ پيو هلي، ڇو ته هي مقتول آ، هي معصوم آ، هي مظلوم آ ۽ ننڍو ڀاء آهي، الله سزا هن کي پهرين ته پهرين ڏي پيو پوء به سزا ڏيندو. لاش ڪلهي تي آ، ويرانن ۾ پيو هلي گهمي پيو. ڪٿي ڪري ڪيئن لڪائي. قتل به پهريون ٿيو، ڏوهه به پهريون ٿيو. الله سبحانه وتعاليٰ جو نظام عاليشان. فرمائي فبعث الله غرابا يبحث في الارض. الله سبحانه وتعاليٰ ڪانگ کي موڪليو. غراب چئبو آهي ڪانگ کي، پکي، ڪانگ، ڪوو، ڪوو. فبعث الله غرابا يبحث في الارض ليريه كيف يواري سوءة اخيه الله سبحانه وتعالي ڪانگ کي موڪليو ان وڃي زمين هن جي سامهون کوٽي ڪانگ مئل ٻچو گڏ کڻي آيو. هي بيوقوف نه هلي هلي ٿڪجي ٿڪجي وڃي ڪريو. ڪنهن پهاڙ جي پاسي ۾ ساهه کڻي يار لاش به گڏ پيو آهي جيڏانهن وڃي لاش ڪلهي تي کنيو ٿو هلي. اتي ويٺو آهي ڇا ڪري سوچي ٿو سوچي ٿو. ڪانگ اچي ويٺو ٻچڙو پنهنجو کڻي آيو. يبحث في الارض زمين کي کوٽڻ ڪانگ شروع ڪيو. پوء کوٽي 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 ڇا ڪئي جو ان ۾ پنهنجي ٻچڙي کي وجهي کڏ ۾. ان کان پوء هن تي مٺي ورائي. مٺي ورائڻ کان بعد ۾ پورجي ويو ته اتي رڙ نڪري وئي آهي، قابيل قابيل وڃ، هي ته ڪانگ مون کان سياڻو. آئون هيترا ڏينهن ٿيا آهن لاش ڪلهي تي کنيو پيو بنا بيابان ۾ ڌڪا کان ساڻو ٿي پيو آهيان. هي پکي ايترو ڏاهو جو هن کڏ کوٽي پنهنجي چهنب سان پنهنجي پيرن سان هنن چنبن سان کڏ کوٽي پنهنجي ٻچڙي کي پوريو آ. پوء اٿندو آ قابيل اها قبر کوٽي ڪري پنهنجي ڀاء هابيل کي دفن ڪندو آ. سرزمين خداوندي تي سڀ کان پهرين قبر مقتول مظلوم معصوم ڀاء جي. الله ايڏو ناراض ٿيو ۽ قاتلن کي انتباهه ڪئي. پهرين گناهه جي بنياد وجهڻ واري کي هوشيار ڪئي. تڏهن جو قابيل هجي يا اڄ جو قابيل هجي، الله سڀني کي مخاطب فرمايو، من اجل ذلک ڪتبنا علي بني اسرائيل من قتل نفسا بغير نفس او فساد في الارض ڪانما قتل الناس جميعا ومن احياها فڪانما احيا الناس جميعا الله ڪريم فرمايو مون فيصلو ڪري ڇڏيو بني اسرائيل جي لاء فيصلو قيامت جي ڏينهن تائين هر هڪ انسان جي لاء اهو فيصلو لاڳو ٿي ويو ته جنهن ڪنهن شخص کي قتل ڪيو بغير ڪنهن قصور جي قتل جو بدلو به ڪونه هو بيگناهه هن کي جنهن قتل ڪيائين يا فساد ۽ فتنو ڦاسائڻ لاء هن قتل ڪيو، ڪما قتل الناس جميعا، گويا ڪه هن پوري ڪائنات قتل ڪري ڇڏي. ومن احياها فڪانما احيا الناس جميعا، جنهن هڪ شخص کي زندگي بخشي آ، گويا ڪه هن پوري ڪائنات کي زنده ڪري ڇڏيو. بنياد وجهڻ، بنياد، هن گناهه جو بنياد وڌو، حديث پاڪ ۾ ٿو اچي، قرآن ۾ به وضاحت ٿي وئي، هر قتل ٿيندو، ان قتل ۾ حصو قابيل جو ضرور گناهه جو هوندو. گناهن جي بنياد وجهڻ وارا سئنيما گهر کولائين، پتين ڇڪين جوا جو رواج وجهرائين، يا ڊٻو تي رانديون رهرائين يا اهي حرڪتون ڪئين جيڪي ناجائز هيون يا برائي جا اڏا کولرائين يا ناچ گاني جو سسٽم ڪرائين، هر اهو ڪم جيڪو شريعت جي خلاف آ يا شراب جو ڪو دڪان کولائي ڇڏين، هن بنياد وڌو غلط ڪم جو، فرمائين ته هاڻي ان جي جڏهن به قيامت تائين زنده يا قبر ۾ آ، هر ان اڏي تي برائي ڪرڻ واري جو هن کي گناهه جو حصو ملندو. ومن احياها فڪانما احيا الناس جميعا جنهن هڪڙي انسان کي زندگي بخشي آ، گويا ته ان ڪائنات کي زندگي بخشي آ، ڇو جو هن بنياد سٺو وڌو آ، اسڪول کولائي ڇڏي، مسجد ٺهرائي ڇڏي، مدرسو ٺهرائي ڇڏي، غريب جو گهر ٺهرائي ڇڏي، يتيم جي مدد ڪري ڇڏي، پر نلڪا هڻي ڇڏي رستن ۾ پاڻي جو بندوبست ڪري ڇڏي، بنياد هن رکيو آ، ماڻهن کي زنده رکڻ لا اسپتال کولائين، ماڻهن کي طبيعت ٺيڪ ڪرڻ لا، تندرستي بنائڻ جي لاء، ان جو شفا وٺڻ لاء، هي سڄي ڳالهه هن جيڪا ڪئي آ، جيڪو ماڻهو فائدو وٺندو، جيڪو تندرست رهندو، بيماري مان شفاياب ٿيندو، هن جو کائڻ پيئڻ جيڪو هن بندوبست ڪيو آهي يا روزو نماز ڪري عبادت جون جايون هن ٺهرايون آهن، ائين سمجهه پوري ڪائنات کي هن فائدو ڏئي ڇڏيو آهي. الله راضي ٿي ويو. پهريون مثال عرض ڪيم اهو. سڄو ختم گهڙيال منجهائي ڇڏيو آهي. مهرباني ڪيو اها گهڙيال لڳايو يا منهنجي ڏاڍي ميٽان وٺي هتي لڳايو. توهان کي ڏک ٿيندو ڏاڍو. اچان ٿي عرض پئي ڪيان ته ٻيو مثال. ٻيو مثال، حضرت يوسف عليه السلام جو قصو مشهور آهي، 12 13 سيپارا پڙهيو اٿو روز پيا پڙهو. ان ۾ به جڏهن حضرت يوسف کي ڀائر ڪنعان جي کوهه ۾ اڇلي آيا ڌڪ هڻي ماري ڪٽي، اتي به شيطان جو ذڪر ڪونه آيو. ائين نه ته ڄڻ مولوي صاحب شيطان کي بي گناهه ۽ باقاعده ان کي سرٽيفڪيٽ ڏئي هليو ويو. نه، دشمن آ اسان جو ڪوئي شڪ ناهي، پر اندازو هر جڳهه تي ويچارو ڪو نه ڪو ڪڏهن ويچارو ٿي ڇڏيو بي گناهه ان کي ڇو جو هن وڏي ۾ وڏو ته الله جي روبرو اسين ته شيطان کان وڌيڪ الله پناهه ڏي نافرماني به ڪيون. هڪڙي سجدي ڪري جنت مان تڙجي ويو. او جواني کان وٺي اڇي ڏاڙهي تائين تو هڪڙو سجدو ڪونه ڪيو ته تون ڪيئن جنت ۾ ويندين؟ اندازو لڳايو. ان کان وڌيڪ اسان جو ڪم آهي. شيطان کي ٽپي وياسون. الله پناهه ڏي اسان کي شل معاف ڪري. اسان جون ايتريون غلطيون آهن. هاڻي هن معاملي ۾ معنيٰ نفس جو گهڻو عمل دخل آهي. شيطان جي وسوسي کان وٺي اسين پنهنجي نفس کي محاسبو ڪيون. حضرت يوسف عليه السلام کي ڀائر وٺي ويو. بهاني آڻي آگاهه هل، ابا کي منٿ ڪيون حضرت يعقوب کي، ابا اسان جو ننڍڙو ڀاء آهي، ڇو جو حضرت آدم جي ٻي گهر واريء مان بنيامين ۽ حضرت يوسف پيدا ٿيا. حضرت يوسف تمام خوبصورت سهڻو ملڪ هو. ٻين ڀائرن جي مقابلي ۾ اهي به يعقوب جي اولاد آهن. هميشه ڏٺو ويو آهي تجربي جي بنياد تي ته وڏا پٽ ننڍن ٻارن کي ان ڪري ڪونه ڀائيندا آهن، ان ۾ وڏن جو ڏوهه ڪونه هوندو آهي. ان ۾ پيء جي لاهه ۽ پيار ننڍن سان گهڻو هوندو آهي، پوء پٽ محسوس وڏو اهو ڪندو آهي ته اسان کي ڀانئين ڪونه ٿو، اسان جي نڪي ماء آهي ان کي وڌيڪ ٿو ڀانئين، ان جي ٻارن کي به تڏهن ٿو ڀانئين. پوء اولاد وڏي جو ننڍي اولاد سان تعصب ۽ نفرت پيدا ٿيندي آهي. پر لحظي لاء ان کي سوچڻ کپي، اسين ته وڏا ٿياسين، ان عمر ۾ اسان کي ڀائيندو، پيار ڪندو، مٺيون ڏيندو، جهولي ۾ کڻندو، رانديڪڙا وٺي ايندو، گهمائيندو، ڪلهن تي کڻي ميلا ملاکڙا سان گڏ. هينئر اسان جي عمر اها ڪانهي ڪا جو اسان کي ويهي مٺيون ڏي. هي ننڍڙو آ، جي ننڍڙي ٻار کي ٻئي کي ٻي گهر واري مان جيڪو ٻار وڃايو آ، ٿوري سهپ پاڻ ۾ اختيار ڪري. حضرت يعقوب جي پٽ چيو ته اسان جي ڀاء يوسف کي سڄو ڏينهن جهولي ۾ کنيو، مٺيون به بابو ڏي ۽ ان جون هر فرمائشون پوريون به ڪري، حد کان مٿي ان سان پيار اٿس ۽ اسان ڀائرن کي لفٽ ئي ڪونهي ڪا. ڪمائڻ وارا اسين. طاقتور اسين، ٻڪريون چاري اسين اچون، ڪنعان ۾ اسان جو نالو، علائقي جا اسين باشندا وڏا، هيتري ماڻهو اسان جي عزت ڪن، اسان جي بابي وٽ اسان جي عزت آهي. معاف ڪجو متان ڪو ٻي شادي وارا ويٺا هجن مون کي خبر ئي ڪونهي. الله پناهه رکي. اسان جي پنهنجن گهرن ۾ به اها صورت حال آهي بابا. ٻه ٻه ٽي ٽي شاديون نيا مائٽ به ويٺا آهن پنهنجا عزيز هڪ ٿو چوان تجربي جي قسم انساني فطرت ۾ جيڪي شيون شامل آهن. ٿورو تحمل ۽ بردباري صبر هجي ٻيو ڪجهه ڪونهي ڪو. برداشت. الله اڪبر هاڻي هنن فيصلو اهو ڪيو ته يوسف کي مارڻ ضروري آهي. پلاننگ ڪيئن ٺاهيون ته حضرت يعقوب وٽ پٽ گڏجي آيا، ابا! ايترو يوسف کي تون ٿو ڀانئين، ڪيڏي مهل اسان به اسين ڀانئيونس نه، اسان جي ويجهو ئي ڪونه ٿو اچي. اڄ وڃون ٿا، هو ٻڪريون ڪاهي، پن کي گهمائي ڦرائي، ڪجهه فروٽ بروٽ کارائيندس. يرتع و يلعب هتي کائيندو پيئندو باغات مان يلعب راند به رهندو اسان کي ڏي وٺي ويو انطاڪيه. حضرت يعقوب کي کٽڪو هو ڇو ته حضرت يعقوب هڪ نبي الله الله جو نبي هو ٻيو ته وڏن پٽن جي اکين مان طريقي طور ماحول سمجهندو هو ته منهنجي پٽ کي هي ڀائين ڪونه ٿا اڄ ڇو مهربان ٿي آيا آهن ڪرائي. پر حضرت يعقوب کي نه منٿون ڪندا رهيا ڪئين ڏينهن تائين. نيٺ حضرت يوسف يعقوب جو پيء جو روح چي بابا هاڻي اهڙي ڳالهه آهي وٺي وڃو پر پارت هو يوسف جي توهان وٺي وڃو سردار نو واهه جو مس مس وڃي ڪامياب ٿيا آهيون. اتي رسيا هڪڙن چيو ته قتل ٿا ڪيون. پوء جيڪو وڏو ڀاء يهوداه هو ان چيو قتل نه ڪيوس هيئن ٿا ڪيون هي ڦٽل کوهه آهي جيڪو ڪنعان جو انهي ۾ ٿا اڇلي ڇڏيونس. متان ڪو قافلو اچي هن کي کڻي هليو وڃي. يهودو چيو ربڻ مون کي نه ٿو اچي هن کي قتل ڪيون مري به ڀاء آهي. آئون توهان کي اجازت ڪونه ڏيندس. باقي پوء جي هوندو ئي ڪونه ڪو ڪنهن ٻئي علائقي ۾ رهندو ڪو کڻي ويو هليو ننڍو ڀاء ته آهي. کڻي ڪير هن کي هلي ويو نه ڪو خبر پوندي ڪيڏانهن ويو جيئرو هوندو يا پنهنجو موت پاڻ مري وڃي هٿ سان آئون ڪونه مارڻ ڏيندس. ان کان ڇڏائي ڀائرن کان. 11 اسين ڀائر هڪڙو يوسف ننڍڙو ڇا ڪري ڏاڍو معصومڙو اڃا هن کي سمجهه به ڪانه هئي. بهرحال کڻي ويا هنن وڃي پوء فيصلو ٿيو بابا ڪنعان جي کوهه ۾ هن کي اڇلي ٿا هلون. اتي جو اڇليو ان کان پوء آيا واپس. رات ٿي جيڏي مهل سج لٿو ته حضرت يعقوب عليه الصلوة والسلام جو سک چين برباد ٿي ويو، بي چيني شروع ٿي وئي. منهنجا پٽ ته سائي سان ٻڪريون چاري پنهنجي عزت جي ڪري شام شام ۾ موٽن ٿا. رات ٿي وئي آهي. عشاء جو ٽيم، قرآن ٿو فرمائي عشاء جو ٽيم، عشاء جو ٽيم ته خبر اٿئي پاڻ آخري نماز پڙهي پوء سمهندا آهيون. عشاء جو ٽيم ٿيو ڪونه آيا. حضرت يعقوب گهران ٻاهر اچي گهٽي جي اندر وڃي پيء جو روح رات جي عشاء جو ٽيم ٿيو. قرآن ٿو فرمائي وجاءوا اباهم عشاء يبڪون وجاءوا اباهم عشاء يبڪون قالوا يا ابانا انا ذهبنا نستبق وترڪنا يوسف عند متاعنا فاڪله الذئب وما انت بمؤمن لنا ولو ڪنا صادقين. ابا اسين وياسين رات جو ٽيم ٿيو آ. حضرت يعقوب جي گهر جي ٻاهران دانهون ماڻهن ٻڌيون رڙيون. هميشه ڪوڙو ماڻهو روئندو به گهڻو آ ۽ روئڻ جو فن به ان وٽ گهڻو هوندو آ. سچي ماڻهو وٽ ته فطري روئڻ هوندو آ، ڪوڙو ماڻهو بناوٽي روئڻ ڪندو آ. هي چيخندا آيا، هي چلائيندا آيا، هي دانهون ڪندا آيا، ابا ظلم ٿي ويو، ڇا ٿي ويو؟ حضرت يعقوب اڳي ئي پٽ جي پريشاني ۾ هو، دروازي کان ٻاهر نڪرندو ڊوڙندو آيو، منهنجا پٽ خير ته ٿي ويو، ڇا ٿي ويو؟ چوندا بابا ڪهڙي تو ڳالهه پڇي، اسان جي ڀاء يوسف کي بگهڙ کائي ويو. الله اڪبر، ڪنعاني سڀ گڏ ٿي ويا، علائقي جا، يعقوب وڏو هو نه علائقي جو، نبي به هو. يعقوب خير ته آهي بابا، مان آهيون مرد ڊوڙي آيو آهيان، جي پاڙي ۾ الله به نالي ڪو ماڻهو اچي چوري چڪاري ٿيندي آهي، پاڻ ڊوڙي ايندا آهيون، بابا خير ته آهي، هڪلون پيا ڪيو. هي ڊوڙندو آهي يعقوب خير ته آهي، ڪو ماڻهو ڪونه مري ويو، اسان دانهون پيا ٻڌون تنهنجي پٽن جون، رات جو ٽيم آهي، ماڻهو سڀ ڀڄندا آيا. حضرت يعقوب عليه السلام سهڻو جواب ڏنو، جي انهن کان پڇو، مون کان نه پڇو. معنيٰ اعتبار انهن تي وري ڪونهي. وري ڇا چوڻ لڳا؟ حضرت يوسف عليه السلام جي پهراڻ کي هرڻ جو يا ڦاڙهي جو ڪن ڪٽي ڪري او رت به هڻي آيا، ثبوت لاء. پر ڪڏهن ڪڏهن ماڻهو چالاڪي ڪندو آ، ڪامياب ٿيندو آ پلان ٺاهڻ ۾، پر ڪڏهن ڪڏهن چالاڪي ڪنڌ ۾ پئجي ويندي آ. رت ته هڻي آيا کميس کي، پر کميس کي چيري ڪونه آيا. ڀلا کميس کي چيري، ڦاڙي، ڳولي وچ وچ ۾ وجهي رت هڻي وڃان ته ڪو اعتبار هجي نه. صاف سٿري کميس لاهي، رت ڪن ۾ ڪٽي رت هڻي آيا. چريو به چوندو ته بابا اهڙو ڏاهو هو بگهڙ، پهرين کميس لاهي پاسي تي رکي، پوء وري يوسف کي کاڌي. ڀلا جي جانور چيري ته کميس پهرين ڦاڙي، پوء جسم کي ڦاڙي، کميس کي ڪجهه ڪونهي ڪو، او رنجو به لڳل ڪونهي ڪو ۽ هن کي خالي رت لڳو پيو آهي. يوسف جي کميس لاهي پوء بگهڙ يوسف کي کاڌو ڇا؟ حضرت يوسف نبي الله هو، پاڻ جهڙو چريو، ناقص عقل، بي عقل ماڻهو به سمجهي وڃي، هي ته الله جو نبي هو ۽ جيترو الله جي نبين کي الله پاڪ علم، حلم، عقل ۽ ذهن ڏنو آهي، ڪائنات ۾ ايترو ذهن ۽ عقل ڪونه اٿئي، ڇو جو هو خاص الخاص هئا انسانن ۾، اسين عام انسان آهيون، عام ماڻهو به سمجهيو ٿو وڃي پلان مان، حضرت يعقوب سمجهي ويو. ماڻهن کي جي ڪنان هيو، منهنجو پٽ يوسف ته بگهڙ کائي ويا، پر هي خميس وارا ڏسو. اتي به وڏا اڪابر ويٺا هئا، چيس خميس ائين ڪيئن لاٿي يا بگهڙ هٿن تان لاهي رکي، يا ته هنن خميس لاهي پهرين رکي آ، پوء بگهڙ کي نو کائيس. ڪجهه ته ٿيو آ. الله اڪبر. دم ڪذب هڻي آيا قرآن ٿو چئي ته ڪوڙو رت دم رت ڪذب ڪوڙو قميص جي مٿان هڻي آيا پر سبحان الله حضرت يعقوب عليه السلام جو بردباري ڏسجو پٽن کي بي عزتو ڪري انهن کي ذلالت کان بچايو. الله ۾ وڏيون اميدون آهن. پر اتي حضرت يعقوب عليه السلام ساڳي ڳالهه ڪئي آ نفس جي چڪر واري. فرمائي قال بل سولت لڪم انفسڪم امرا فصبر جميل والله المستعان علي ما تصفون چيائين پٽ قال بل سولت لڪم انفسڪم امرا توهان جي نفسن اهو ڪم ڪرايو آ جيڪو يوسف سان ڪري آيا آهيو. پلان ختم ٿي ويو، ڳالهه پوري ٿي وئي. بل سولت لڪم انفسڪم امرا فصبر جميل يعقوب ڪا بي صبري نه ڪندو ڇو جو يعقوب نبي الله آهي هر نبي صبر جو سبق ڏيندو آ منهنجو هينئون ته ٽٽي پيو دل ته ٽڪرا ٽڪرا ٿئي پئي پر فصبر جميل آئون سهڻو صبر ٿو ڪريان والله المستعان علي ما تصفون الله منهنجي مدد ڪندو جيڪي توهان خبرون پيا ڪيو. ڪوڙا آهيو الائي سچ آهيو. اتي به پردو رکڻ وڏي ڳالهه آهي سائين. ڀري مجمعي ۾ پلان به پڌرو ٿي ويو آهي. پلان پڌرو ٿي ويو آهي پر پيء پيء کي پيء جو ڪردار ڏني. ائين نه اوطاق ۾ جوان پٽ کي ڀونڊ هنيا جوتو لاهي ڇڏي پاڻي واري 5 منٽ پوء ويهه ڪت ڪتا ڪت پيء باپ پٽ باپ کي ڪونه پٽ کي سمجهايو پيار ۾. هڪڙو بندو آئون پنهنجي ڇوڪرن کي چيو پنهنجي ڳالهه ٿو ڪيان وي بابا هي ڳوٺ وارا ماڻهو سٺا ڪونهن سٺو ڇوڪرو مون کي سمجهدار آ آخري سال ۾ بابا جڏهن به اسان جي وس ۾ ڪري پنهنجي منهنجي اچان. منهنجي بابا ڇو ڀلا؟ چي بابا هڪ اطلاع واري پوء اسان کي ٽوڪي ڳالهه سمجهي ڪڏهن ڪڏهن پٽ به سمجهاڻي پيء کي ڏيندو آ. منهنجو بابا آئيندي تائين ماء کي به شڪايت ڪئي ته بابا کي سمجهاء. دوستن جي اڳيان اسان کي ويهڻ گهرجي، سامهون ويٺا ويهجي. خبر ناهي اتي ڪهڙا ماڻهو آهن، اسين ڪچهريء سان ڪئي به اسان کي پوء ڳالهه محسوس ٿي، بابا صحيح ٿو چئي ته ماڻهو سٺا ڪونهن، هن کان پري رهو ته هي مولوي ماڻهو هيو. ۽ سٺي ڳالهه آ، پر هاڻ بابا کي امان سان کي آزاد ڪرڻ پنهنجي پيو ٿو ڪري يا توکي چئبو تون اسان کي چئجان ته ٺيڪ آ، مون کي قبول آ، منظور آ، فيصلو منظور ڪيم، مون کي ڳالهه سمجهه ۾ آئي ته ڳالهه صحيح آ. اتي حضرت يعقوب جو سبق آ ته پٽن کي ذليل ڪونه ٿو ڪري ڪنعانين ۾، ڇو جو پٽ عزت هوندي آ، پيء کان پٽ جي مٿان دستار ٿيندي آ، پٽڪو پٽ کي پارايو ويندو آ، پوء وري چوندا تون ڪهڙو چڱو هوسين، پڻهين توکي ٻڌائي ويو، تون وري ڀلو آهين، وري به تسين پٽ آ، متان پٽ جو ڪو مهڻو ڏي. پاڻ برداشت ماڻهو ڪندو، ٻئي جو مهڻو برداشت ڪونه ڪندو. پٽ کي ماريندو، ڪٽيندو، ڪاوڙ ڪندو، پر جي ان جي پٽ کي ڪير چور پٽ کي اهو چور چوندو چڙي پوندو، منهنجي پٽ کي چوري ڪندي تو ڏٺو آ؟ پٽ ته پٽ آ نه، اهو سبق آ. حضرت يعقوب فرمايو ته انهن منهنجن پٽن کان پڇو، هي ڇا چون ته يا ان کي يوسف کي بکر کائي ويو. الله فرمائي ٿو ته يوسف جي ڏک ۾ صبر جي ڳالهه پئي چئي، حضرت يعقوب عليه السلام جي ڇا ڪيفيت هئي؟ يا اسفا علي يوسف وابيضت عيناه من الحزن فهو ڪظيم فرمائي ته يوسف عليه الصلوة والسلام کي ساري ساري يوسف جون ڪهاڻيون ڳائي ڳائي روئي روئي حضرت يعقوب جي اکيون اڇيون ٿي ويون. يا اسفا علي يوسف جيڏي مهل ويهي ڪري چوندو هاء منهنجا يوسف تون ڪيڏانهن وئين مون کان. ياد رکجو طبعي موت جي ڪري يا قتل جي ڪري جيڪي کڻي ڪري پنهنجي پياري کي اسين قبر کوٽي ڪري ڪفنائي ڪري دفنائي ڪري دعا گهري ايندا آهيون ان جي لاء اها سوچ هوندي آ الله هن جي لاء ڀلائي ڪري هو جنت ۾ داخل ٿئي رب ڪريم ان تي سڻائي ڪري پر ياد رکجو دوستو احبابو بزرگو سڀ کان وڌيڪ ڏک ڏيندو آ دل ۾ بار بار چڀندو آ اهو ٻچو جيڪو گم ٿي وڃي. معلوم ناهي منهنجي پٽ کي ماري آيا، معلوم ناهي منهنجي پٽ کي گم ڪري آيا، معلوم ناهي منهنجي پٽ کي کپائي آيا، معلوم ناهي منهنجو ٻچو ڪهڙي حال ۾ آ يا منهنجي نياڻي گم ٿي وئي آ ڪهڙي حال ۾ آ. اهو اولاد تمام گهڻو ياد ۽ صدمو ايندو آ ماء پيء کي جڏهن اولاد موجود نه هوندو آ طبعي موت جي ڪري هن کي اميد هوندي آ الله ڏي راهي ٿي ويو مون کي ٻڏي وڃڻو آ پر زندگي ۾ جيسين اولاد هٿ نه اچي حضرت يعقوب عليه الصلوة والسلام جي جدائي کي قريبن 30 سال آيا ڪن 18 سال لکيا آهن يا اسفا علي يوسف وابيضت عيناه من الحزن فهو ڪظيم تمام ڏک وارو آ يعقوب پر زبان مان گهوڙا گهوڙا نه ٿو ڪري. اتي ان ۾ ڇا ٻڌائين بل سولت لڪم انفسڪم امرا حافظ صاحب چئي ٿو بل سولت لڪم اهو سڄو ڪم توهان جي نفسن تعاليٰ ڪرايو آ. اتي به شيطان جو عمل دخل آهي. شيطان اسان جو ازلي دشمن آ، تنهن ۾ ڪو شڪ ناهي، پر هر ان پنهنجي اسين نفس کي ڏيو. هن نفس کان اسان غلط ڪم نه وٺون. وري ان جي لاء دعا به گهرڻي آ. حضرت يوسف دعا گهري هو. جڏهن مصر جو وري والي ٿيو آ. وري ڪڏهن موقعو ملي ته انشاء الله تعالي اڌ رات تائين توهان کي ٻڌائڻو آ. ٻارهون سيپارو، تيرهون سيپارو، پورو حديث ۽ قصو انشاء الله توهان کي ٻڌائبو پهرين کان وٺي اينڊ تائين جڏهن الله چاهيو. باقي عرض آخر ۾ اهو پيو ڪيان ته حضرت يوسف عليه الصلوة والسلام به نفس جي الله کان توفيق جي دعا گهري آ. فرمائي ٿو وما ابرئ نفسي. ان النفس لامارة بالسوء الا ما رحم ربي ان ربي غفور رحيم فرمائي منهنجا الله نفس منهنجي ڪنٽرول ۾ ناهي جي تون ان کي ڪنٽرول ۾ رکجان دعا گهربي آ. ان النفس لامارة بالسوء بيشڪ نفس گناهه تي ڇڪي ويندي آ پر تون ڪرم ڪندين وما توفيقي الا بالله جي تو مون کي توفيق ڏني آ منهنجي نفس تي ڪنٽرول ڪرڻ وارو تون ئي الله آئون تو کان ئي ٿو پناهه گهران جڏهن نبي الله نفس جي پاڪيزگي جي لاء دعا گهرندو آ رسول ڪريم صلي الله عليه وسلم فرمائيندا آهن يا مقلب القلوب ثبت قلبي علي دين محمد منهنجا رب ڪريم هن دل کي محمد جي دين تي قائم رکجان، امت کي به اهو سبق ڏنو ويو، هي دعا گهرندا ڪيو يا مقلب القلوب ثبت قلبي علي دين محمد او دلين کي ڦيرائڻ گهيرائڻ وارا تون دين محمد تي منهنجي دل کي رکجان، ٻي جڳهه تي فرمايو ان قلوب بني آدم بين اصبع الرحمن يقلبها ڪيف يشاء بني آدم جون دليون. رحمان جي هٿ ۾ آهن، يقلبها ڪيف يشاء، جيئن چاهي ان دل کي گهمائي ڦيرائي، ان جي مرضي آ، تنهنڪري پاڻ وٽ هميشه دعا گهرندو ڪيو، الله منهنجي نفس کي، منهنجي جان کي، منهنجي دل کي، منهنجي جسم کي توفيق ڏجان ته نيڪي جا ڪم ڪري، ڇو ته جسم منهنجي طاقتور نه، منهنجي طاقت جسم تي ناهي، منهنجي دل تي منهنجو ڪنٽرول ناهي، منهنجي نفس تي منهنجو ڪنٽرول ناهي، جيڪر تون ڪنٽرول ڪرڻو آهين پاڻ مالڪ آهين، ڪڏهن به پنهنجي نيڪين تي غرور نه ڪجو، پنهنجن عمرن تي غرور نه ڪجو، پنهنجي حجن تي تڪبر نه ڪجو، پنهنجي نمازن تي غرور نه ڪجو، پنهنجي ذڪر جي رڪن تي غرور نه ڪجو، غرور قطعي نه ڪجو، الله عبادت ڪئي ٿئون، قبول تون ڪندي، تنهنجي بندگي ڪئي ٿئون، جهڙو اسان جو حال هو، حق ادا ٿيو يا ڪونه ٿيو، اسان جو جهڙو حال آ اسان ڪيو آ، الله قبول جو سيو تون ڏيندين، مون ۾ ڪائي طاقت ناهي، هميشه تڪبر کان بچجو، پوء ئي الله مهربان ٿيندو. سو حضرت يوسف ڇا چيو؟ نفس جي، اها نفس نفس جي ڪنٽرول. آخر ۾ مطمئن نفس ان کي چئبو آهي جيڪا اطمينان آهي، جنهن لاء قرآن ٿو بيان فرمائي، آخري آيت قرآن جي فرمائي. الله فرمايو اها نفس عرض ڪيم ته اماره نفس گناهه نٿي ڪي لوانه نفس ان کي ملامت ڪري پر مطمئن نفس اها هوندي آ جي نيڪوڪار جي نفس هوندي آ. الله فرمايو نيڪ انسان جڏهن رحلت ڪري مون ڏي ايندو آ ان سفر آخرت ۾ ايندو آ فرشتن کي حڪم ٿيندو آ فرشتؤ هن جو سهڻو پروٽوڪول ڪيو. عزت ۽ احترام سان وڃجو، پيار ۽ محبت سان وڃجو، هن جو ساهه ڪڍڻ مهل به تڪليف هن کي نه ڏجو، هن کي پيار سان پيش اچجو، جڏهن هن جي سامهون اچو ته سهڻي انداز ۾ ڳالهائجو، پريشان نه ٿجان، گهٻرائجان نه، دنيا جون تڪليفون ساريون ختم ٿي ويون، تنهنجو رب توکان راضي آ، پريشان نه ٿجان، يا ايتها النفس المطمئنه ارجعي الي ربک راضية مرضيه فادخلي في عبادي وادخلي جنتي منهنجي اطمينان جان وارا هلي آ الله خود فرمائيندو يا ايتها النفس المطمئنه ارجعي الي ربک راضية مرضيه تنهنجي رب ڏي راضي ٿي ڪري اچي ڪري خوش ٿي ڪري اچ وادخلي في عبادي وادخلي جنتي داخل ٿي پئه منهنجي ٻانهن ۾ داخل ٿي پئه منهنجي جنت ۾ فرشتا به چوندا تون اطمينان واري جان آهين الله توکان راضي آ ڇو ٿو گهٻرائين اجنبي تون ڪونه آهين، جيڪڏهن پنهنجو گهر ڇڏي ڪري، پنهنجو پاڙو ڇڏي ڪري، وري دنيا ڇڏي ڪري آيو آهين، اتي پاڻ کي اڪيلو نه سمجهجان، اسين سارا توسان گڏ آهيون، پر تنهنجو رب ئي توکان راضي آهي. اها آهي مطمئن جان. دعا ڪيو الله تعاليٰ اسان جي نفس کي مطمئن بنائي، اسان کي نفس جي بيمارين کان پناهه ۾ رکي، غلط ڪمن کان الله بچائي. ۽ ان ڪم جي نيڪي ڪرڻ، ان ڪم جي بنياد وجهڻ جي توفيق عطا فرمائي، جنهن جو بنياد اسان جو گهر هميشه ست چاهي رکي. الله تعالي مون کي اوهان کي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. سبحان ربک رب العزة عما يصفون وسلام علي المرسلين والحمد.